ਇਹਨਾਂ ਬਾਜੂਦਾਂ ਦੀ ਬਾਤ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਪਠਾਨਕੋਟ ਦਾ ਨਾਰਾ ਹੈ
لا قتل اهل الارض ما كان مسرفا. میرے چھم ہیں لال ولایت میں کوئی نشانی فرمیند اللہ قتل آل الارض ما کانا مصرفان. اگر سارا باروان تمام زمین دے رہن آلے کو قتل کر دے وے حق پورا نہ تھی سی. کمینے دور چ ولائے علی تے قائم رانا جہاد ہے. مولوی دا جو دماغ اجڑ گیا ہوگی غیر معصوم میں بھول سکدے جے کو گھر دے کردار دا علم نہیں فتوے علی تے لے. صحابہ دے در کھلتے ہیں اللہ قرآن بھیجا
ਅਰਜੁਨ ਪਏ ਹੋਏ ਹੋਣ ਇਹ ਮੇਰੇ ਘਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਪਾ ਮਾਰ ਕਰ اللہ منع کر دیتے بے کشود مصطفیٰ کرے حیدر پہ مسجد فلی ہر کہیں در بند تھی گیا ایک علی دا کھلا رکھا اللہ دے نبی آدھے کیوں کھلا رکھے یعنی کہ می رسی با خدا اندر علی اللہ تو نہیں بھجنا چاہنے تا علی دے کوئی مجلس ہی واسطے نہیں چھڑے گا میں کوئی یقین نسا لے علی جیڑا شیر اپنی کچار چپ بیٹھا ہو ایک عرب دی شرافت چن اص پکڑ کے چیر پھاڑ رہی ہوئے ایک وادن ہے تھا
ne parme mala shir. Ek shir di uchdi jawani da roope, uchdi jawani bhadkile jazba. Zeelas nas miza. Har hamle de baad balang sona, maidan na chode. Chingar ke aake koi he ta aavanje. Ki na thakana le shir ko, sharafat e arab chad na pa. Time and the back here, ask them.
ਆਓ ਮੇਰੇ ਬੱਚੇ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਤੂੰ ਆਪ ਕੋ ਰੋਕ ਕੇ ਆਓ ਕਿਤੇ ਮਹਿਲ ਬੱਚੋ ਅੱਗ ਨਹੀਂ ਬਾਰਿਸ਼ ਦਾ ਪਾਣੀ ਜਿਆਦਾ ਦਿਨ ਲਾ ਕੇ ਆ ਸਕਦੇ ਤਵੱਜੋ ਹੈ ਆਓ ਕਾਦੀ ਸਾਹਿਬ ਆਓ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਯਾਰ ਤੂੰ ਅਬੂ ਦਥੀਆ ਤੇ ਸਾਡੇ ਅਜੀਜ਼ ਦੇ ਮੋਹਤਰਮ ਕੋ ਬਾਹਣ ਦੇ ਮੈਂ ਦਾਰ ਹੈ ਨਾ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਤੜੀ ਬਈ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਦ ਹੋਵੇ ਸੱਤ ਅਪ੍ਰੈਲ ਦਾ ਰਦੀਨ ਪਨਾ ਖਮੀਸ਼ ਦੀ ਹੀ ਸਾਲਾਨਾ ਜਲਸਾ ਹੈ ਆਮੀ ਲੰਗਰ ਹੀ ਮਿਲਸੀ ਤੂੰ ਭੁੱਖਾ ਨਾ ਰਾ
کیتی ہے بعد دور نہیں گئی اٹھویں دبا دی گادی کل ہی کھلیا گل خیمے دے پہلے روا کس گئی ہے 13 سال دی تھی پال منہ چڑے کے چنڈ چ بیٹھی ہے بیویا دے پردہ دار بہن چور بنج بھا بیٹھ گئی ہے حرام زادہ شمر کو پتہ لگے سجاد بچ گئے بجدار